محمد تعال. السلام عليكم. عليكم السلام، كيف الحال؟ الحمد لله كويس؟ كويس. محمد جيب كيس. كيس؟ اي جيب كيس. ايش هذا يا جيب كيس. انت كلام كيس. اي جيب كيس. ايش هذا؟ انت كلام جيب كيس جيب كيس. هيا جيب كيس، يلا روح جيب كيس. يا اخي ايش هذا؟ مجنون انت؟ انت كلام كيس كيس كيس. انا جيب كيس. كلنا نفر جيب كيس. هنا هنا هنا. يا مجنون انا كلام جيب كيس، ايش هذا؟ يلا روح جيب كيس. সকলেই বেটা কিস করে অনো অনো। ما في معلوم كيس. সকলেই দুনিয়া সকলেই কিস করে অনো অনো। لا حول ولا قوة. يلا روح جيب كيس. ايش هذا؟ কিস انت ما في معلوم كيس؟